ميڙاڪو، هي ماڻهو مون کي ڏٺل ڏٺل لڳن پيا، دوستو رهنمائي ڪجو. ڪٿي ڏٺل لڳن پيا، ها ياد آيو، هي جيڪي اڄ بلال زرداري جا اڄ نعرا هڻي نه پيا ٿڪن، اهي ئي ماڻهو مون ڇا پر سڄي دنيا ڏٺا ته ڪلهه تائين يا بلال جي اچڻ کان ڪجهه دير پهرين تائين قبضا خورن، ڪرپٽ آفيسرن ۽ ڪرپٽ حڪمرانن جي ڪري پنهنجا گهر ۽ زمينون ٻوڙائي روڊن تي بي يارو مدد نڌڻڪا ٿي اکين مان نير وهائي پي رنا ته گهوڙا ڪرپٽ حڪمرانن جي ڪري ذليل ٿي وياسين هاڻ بائيڪاٽ ڪبو هيئن ڪبو هون ڪبو اهي ئي ساڳي ماڻهو اڄ جيئي ڀٽو ڪندي نٿا ٿڪجن انهن مان لڳي ٿو ويجهڙائي ۾ ته اسان جو سڌرڻ مشڪل آهي وڌيڪ رب پاڪ کي علم آهي. سنڌ ڌرتي نيوز جوڏو.